السلام علیکم، میں تہاݙا سید مجاہد بخاری، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بہاولپور۔ امید کریندے اللہ دے کرم تے فضل سے ٹھیک ہوسو، ٹھیک۔ نویں سویر نویں سوال، الحمدللہ تعالیٰ حاضر۔ اڄ ہفتہ دا ݙینہہ تے اپݨا آلریڈی تیاری اوکے۔ تے اڄ دی ویڈیو شروع، پہلے سارے چینل کوں سبسکرائب تے ویڈیو شروع، ویڈیو اینڈ تک زیادہ گپ شپ۔ الحمدللہ تھوڑی ٻولݨ دی سپیڈ نا یار زیادہ تھیندی ویندی ہے، سلو دی کوشش ٻہوں ہے پئی، لیکن ول وی سلو نہیں تھیندی پئی۔ تے بھئی اڄ ڳالھ تہاکوں مزے دی ݙساں، مزے دی تے خوشخبری ہے پئی۔ تے اڄ ساݙے بہاولپور دے وچ نا عمران خان آندا پئے، بہاولپور اسٹیڈیم دے وچ، چڑیا گھر دے سامݨے اسٹیڈیم ہے پیا۔ تے تساں جئیں ݙیکھݨے تاں آ سڳدے شام کوں، مغرب توں بعد بعد عمران خان کوں ݙیکھو، اوندی تقریر سݨو لائیو، کیا بیان کریندے، کیا آہدے، کیا خوشخبری ݙیندے، اتھاں کنا آہدے، کہیں کوں کیا عہدے ݙے ویندے۔ تے فائنلی فی الحال تے ساکوں پورا پتہ کائنی آندا پئے تے کیا کرݨا ہے اپݨا، کیا عہدے ݙیندے کہیں کوں، بھئی کیا خوشخبریاں سݨوا ویندے۔ تے تساں ݙیکھݨے تاں آ ونڄو۔ تے میں ہݨ ناشتہ کرݨا، ناشتہ آلریڈی اوکے ہے پیا، تیاری وی آلریڈی اوکے ہے پئی۔ تے ہݨ آپاں چلدے ہیں ناشتہ کر تے تہاکوں والا اسٹیڈیم دا ویندے ویندے نا تہاکوں اڄ پہلے ویو ݙکھائی ویساں جتھاں اسے کیڑھی او اپݨا سیٹنگ کیتی کھڑن، سٹیج وغیرہ بݨائی کھڑن عمران خان واسطے۔ ٻہوں ہی پروٹوکول ہے پیا، لیکن مریم نواز وی آئی ہے، لیکن اوندے واسطے اتنا کائنی، لیکن عمران خان واسطے ٻہوں زیادہ ہے پیا۔ اساں رات ݙیکھ آیا، میں خود وی ڳیا میں رات ݙیکھݨ واسطے اسٹیڈیم دے وچ، لیکن مریم نواز ہئی، میں تہاکوں ٻاہروں ٻاہروں ویو ݙکھایا، میں اندر وی کائنی ڳیا، تساں میری پچھلی ویڈیو ݙٹھی ہوسی تاں۔ لیکن رات عمران خان جݙاں سݨی بھئی عمران خان آندا پئے تے اوندے کلہوکیاں تیاریاں نہیں تھیاں، تاں میں رات خود اسٹیڈیم دے اندر ڳیا میں رات، لیکن ویڈیو تے میں کل اینڈ کر ݙتا ہئی۔ تے بڑا ہی وی آئی پی پروٹوکول اندر کیتی کھڑن، بڑی وی آئی پی سیٹنگ اندر۔ تہاکوں ݙیکھسو تے کیا کمال تھی ویسو، کیا کمال والی ڳالھ۔ اتنی محبتاں عمران خان نال، اتنی مریم نواز نال وی کائنی جتنی عمران خان نال ہے پئی۔ تے ہݨ چلدے تہاکوں لائیو ݙکھیندے تے کیا میری تقریر سݨدے ٻیٹھے، تے مطلب لائیو ݙکھیسو تے بڑا مزہ آسی۔ آؤ جی بسم اللہ، چھولے تے روٹی بس۔ تے چائے والی کوں تھوڑی دیر ہے، چائے وی بݨدی پئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھاوݨ دا آؤ جی بسم اللہ، پہلا نوالا تہاݙے واسطے میرے ویورز۔ تہاݙے نال محبت ہے ساکوں بس۔ کھاوݨ دا آؤ جی بسم اللہ، میں کھانا لیکن میں ناشتہ کری نا والا گپ شپ لینے۔ چلدے ہیں اسٹیڈیم وچ، تہاکوں کوئی ویو ݙکھیندے، بڑا وی آئی پی۔ سر پہنچے ہیں، لیکن اسٹیڈیم کائنی ڳئے، پہلے تہاکوں تھوڑا ویو کائنی ݙکھایا۔ میرے کول موٹر سائیکل ہے، میں رکشے تے آیا، لیکن موٹر سائیکل پہلے دفتر آ چکا ہئی۔ تے ہݨ ڄلدے پئے بغداد والی سائیڈ تے، ول گپ شپ باقی صحیح لینا۔ پہنچ ڳئے بغداد تے بغداد کیویں تہاکوں اے وی ݙساں چا، تہاکوں نا گپ شپ بغداد جو لینا، گپ شپ ایہا کجھ ہے یار، اتھاں تہاکوں پتہ شیڈ بݨویندے پئے نا، تے جتھاں آپاں سلاں سٹوا ڳئے، پچھلی ویڈیو ݙٹھی ہوسی تے ریت سٹوا ڳیا سے، اڄ اتھاں آیا کھڑے۔ تے تہاکوں جتھاں عمران خان دے ویو گھندے، اوہی تہاکوں ݙکھینداں جنہاں بڑی وی آئی پی سیٹنگ تھئی پئی، اتھاں آوݨ دی نا ٻہوں ہی خوش آمدید عوام کریندی پئی ہے، بڑے خوش عوام، لیکن تہاکوں او وی ݙکھیندے۔ تہاکوں میں کہ اے وی کم دے وچ کراوݨے، پہلے کم اڄ لازمی کراوݨے۔ کم اے پئے شیڈ تے تہاکوں بیک کیمرے چیک کرو، اے شیڈ بݨدا پئے، اے لوہے دا ڄال وغیرہ کھنڈا پئے۔ ہݨ ایندے تلے نا 1 فٹ دیوار لواوݨی آپاں، او اٹاں والی، سلاں والی، سلاں وی آئے پئے، ریت وی آئی پئی۔ ہݨ مستری وغیرہ گھن آئے، سامݨے آئے کھڑے، انہاں نال ڳالھ شال تھیندی پئی ہے۔ تے انہاں تلے 1 فٹ دیوار ݙیواݨی ایندے تلے تلے۔ اے ول اے 7 فٹ دی کھڑائی ہے پئی، لیکن اے دا ایویں تلے ڄال بݨا تے کھنڈائی کھڑن، لیکن اے چھت بݨی پئی، ول ایویں اتے کھڑا تھی ویسی، ہک سائیڈ تے ایویں چھت تھیندی ہے، ایویں اتے چھت بݨ ویسی۔ بڑا وی آئی پی کم تھی ویسی۔ سامݨے چیک کرو، عمران خان کوں ݙیکھݨ واسطے آندے پئے نے، حاصل پور روڈ تے ایں ٹائم۔ اساں بغداد دی واپسی ویندے پئے تے جلسہ چیک کرو، ایݙے اسٹیڈیم وچ ویندا پئے عمران خان کوں ݙیکھݨ واسطے، جلوس شامل تھیوݨ واسطے۔ کیا کمال محبت ہے عمران خان دے سائیں، ݙیکھو عوام اوں سائیڈ تے ویندی پئی تے اوں سائیڈ تے وی، ݙوہاں سائیڈ تے ݙیکھو، چیک کرو، بھرپور عوام ہے۔ چیک کرو، اتھاں رک ڳئے ہن۔ ہݨ سیٹنگ کریندے پئے، بھئی ہک ہی لائن ہے، تے ڈل دے پچھوں سارے۔ پہلے اوں روڈ تے آندے پئے، اوں روڈ تے وی۔ چیک کرو، سامݨے اتنا پچھا رش، اتنا چیک کرو، ٻہوں رش ہے۔ تے حاصل پور روڈ تے ایں ٹائم۔ سامݨے بھئی اے ریلی چیک کرو، ݙیکھو، ہر کہیں دے ہتھ جھنڈے ہن۔ اے موٹر سائیکلاں تے ویندے پئے۔ فائنل ٹائم تھی ڳئے 5 وڄ تے 22 منٹ۔ الحمدللہ میں پہنچ چکا ہاں دفتر بغداد۔ میں ہݨ سویر دا ڳیا، اتھاں کم کار کیتے کہ ویو کائنا کیتا، لیکن ہݨ جی میں رستے چ آیا تے ویو گھندا ہے، جلوس آندا پئے عمران خان کوں ݙیکھݨ واسطے حاصل پور جو۔ تے میں ہݨ نماز پڑھدا، سدھی نماز پڑھ چلدے ہیں اسٹیڈیم وچ، ہݨ تہاکوں اتھوں دا ویو ݙکھیندے ہیں۔ پر یونیورسٹی چوک ݙیکھو سجائی کھڑے ہن پوسٹر نال، ݙیکھو کتنے پوسٹر سامݨے رستے بند کیتی کھڑے ہن یونیورسٹی چوک دے۔ اے پوسٹر چیک کرو، کمال محبت ہے عمران خان دے، ہیں۔ اتنا سارے چوک سارے بند کیتی کھڑے ہن۔ اساں جیویں پتہ اتھاں پہنچے ہیں، نماز پڑھ ڳئی، الحمدللہ نماز پڑھ تے ہݨ میں کہ جلاں تہاکوں اسٹیڈیم وچ ویو ݙکھاواں، اسٹیڈیم وچ اتھاں عوام چیک کرواں، تہاکوں بہاولپور اسٹیڈیم وچ ویو ݙکھاواں تے تہاکوں انجوائے وی کرواں۔ لیکن رستے بند ہن، ہݨ بلال بھی تے میں ویندے پئے، ہݨ کیویں کروں؟ ہݨ کھڑے ہیں اتھے چوک دے وچ، یونیورسٹی چوک دے وچ کھڑے ہیں۔ ہݨ رستہ کوئی کھلا ہووے تاں ونڄوں۔ اے دناں دے حال ہے، رستے ہݨ نال بند کر ݙتے۔ ہݨ عوام چیک کرو، لائناں لڳیاں پئین۔ ݙیکھو، اساں آ ڳئے ہݨ اسٹیڈیم the back side تے آئے ودے ہیں۔ تے اے روڈ ہے پیا سینٹر جیل، بہاولپور سینٹر جیل روڈ تے اتنا رش ہے، ݙیکھو۔ اے سامݨے اسٹیڈیم ہے ہݨ۔ اے جیڑھے درخت نظر آندے، اسٹیڈیم دے وچ نظر آندے پئے تہاکوں، سامݨے اسٹیڈیم دے وچ ہن پئے۔ تے عوام چیک کرو۔ فائنلی تہاݙی خاطر پیدل موٹر سائیکل، میں بلال بھائی گھڑے تے بلال بھائی رلے، او چلا ڳیا گھر، وہاں کسی میں ویندے پر رش ٻہوں تے میں تے ویندا نہیں، لیکن میں تہاݙے پچھوں اتھاں آیا، سٹیڈیم کول میں پہنچ چکیا ہاں۔ تے سامݨے روڈ چوک سارے بند ہن، ایں سائیڈ تے لاری اݙے دا چوک ہے، سامݨے ایں سائیڈ تے لاری اݙے، اتھوں چوک بند ہے، ایݙوں سامݨے فرید گیٹ چوک ہے، اتھوں چوک بند ہے پیا۔ میں ہݨ پیدل اتھاں پہنچ چکا ہاں۔ تے ہݨ چلدا اندر سٹیڈیم تے تہاکوں اتھاں جلدی اندر ویو ݙکھینا۔ ساری عوام ݙیکھو ہݨ پیدل ویندی پئی تے جھنڈے چا تے سارے۔ ہݨ ایݙوں چڑیا گھر تے ایں سائیڈ تے سٹیڈیم ہے۔ ہݨ سٹیڈیم دے فرنٹ سائیڈ تے آ ڳئے، پہلے بیک سائیڈ تے ودے ہاسے۔ فائنلی اے وی سٹیڈیم the get check کرو، اتے پوسٹر لڳیا ہے بڑا وی آئی پی۔ اے مین گیٹ، تھوڑا اندر اساں خود آپ اندر ویندے پئے، عوام وی ویندی پئی، اساں خود آپ وی ویندے پئے۔ چیک کرو تے اے سامݨے مین گیٹ تے ݙیکھو، بڑی وی آئی پی پوسٹنگ تھئی کھڑی ہے، کمال۔ ایݙوں ایں سائیڈ تے ݙیکھو، تے سامݨے ایݙوں چڑیا گھر۔ انٹری کرا تے اندر پہنچے ہݨ۔ اتھے تاں اے بانساں لے کھڑن، چھوٹے چھوٹے رکھݨے پڑے کھڑن، ہر رکھݨے سیکورٹی کھڑی ہے تے فل رش ہے تے لیکن چیکنگ ٻہوں فل چیکنگ ہے، سیکورٹی فل ہے بھائی۔ کرو سیکورٹی، ایں سائیڈ تے ݙیکھو۔ ترے جی انٹری کرا تے ہݨ اندر پہنچ چکے ہیں سٹیڈیم دے، ترے جی انٹری کرائی ہے، بڑی سیکورٹی، فل سیکورٹی ہے ابھی تک۔ فائنلی پہنچ چکے ہیں اندر سٹیڈیم وچ، سٹیڈیم بہاولپور چیک کرو تے عوام وی چیک کرو، فل عوام ہے۔ تے سامݨے سٹیج ہے، سامݨے چیک کرو۔ تے میں کیمرہ زوم کیتی کھڑا کیمرہ میں۔ تے چاچا سامݨے دول جیڑھے دول دے اتے نا جھنڈا لے کھڑے، چیک کرو۔ اے لائٹنگ دا انتظام ݙیکھو، لائٹنگ دا۔ اے سامݨے تاں جنریٹر ہے، اے چلدا کھڑے، ہݨ چلا ݙتے نے۔ تے لائٹنگ ݙیکھو، لائٹنگ دا انتظام ہی فل ہے پیا۔ تے لائٹاں وی ہݨ نال ٻال ݙتے نے سارے، چیک کرو۔ اے جناب مریم نواز، اتھاں مریم نواز جلسہ کر ڳئی نا، ایہو جی رش کائنا ہئی۔ فائنلی ٹائم تھی ڳیا 8 تے آپاں پہنچ چکے ہیں گھر۔ الحمدللہ جتھاں سویرے ویڈیو سٹارٹ کیتی ہے تے ہݨ ہوں جگہ تے تھئی آئے ٻیٹھے دوبارہ ول۔ الحمدللہ ٻہوں ہی خوشی ہے بھئی یار، اے وی ݙیکھو سویرے ونڄو شام گھر پہنچو، ٻہوں ہی خوشی ہے۔ تے جیڑھے لوک پردیسی ہن، سویرے کم دے یار شام کوں اپݨے کوارٹر تے روماں تے، تاں انہاں واسطے ٻہوں ہی پریشانی ہے، لیکن اللہ تعالیٰ انہاں کوں ٻہوں لمبی زندگی ݙیوے، ساݙی دعا انہاں کوں خوش رکھے، آباد رکھے، جتھاں جتھاں پردیسی ہن۔ لیکن ݙیکھو اساں کم کار کر تے شام کوں گھر آونے، ٻہوں ہی اللہ دا لکھ لکھ شکر ادا کرنے، ٻہوں ہی شکر ادا کرنے۔ باقی ٻئی ڳالھ ہے بھئی ویڈیو ٹائم زیادہ نہ پئے، لیکن تہاکوں عمران کوں میں لیو کرنی کھا، عمران خان دے آوݨ کنوں پہلے میں چلا آیا میں سٹیڈیم نکل کے، رش ٻہوں ہئی پیا، تے ایہو سائیں موقع تے نا، بس او جے وݙیرے آہدن پئے بندہ او چلدا پھردا میلہ چھوڑ ݙیوے، او فائدہ ہوندا ہے، کیونکہ ایہو سائیں موقع تے ٻہوں نقصان ہی تھی سڳدن، فائدے کیا نقصان ہی تھی سڳدن ایہو سائیں موقع تے۔ ہیں ڳالھوں میں اتنی دلچسپی کائنی، لیکن میں تہاݙے پچھوں ڳیا، میں کہ تھوڑا ویو گھنوں بہاولپور دے عمران خان جو آندا پئے، تے انہاں کوں تھوڑا جیہا لائیو ݙکھا ݙیوں۔ کتنی عوام ہے، جوش ہے عمران خان واسطے بھی، کتنا جوش ہے پیا۔ ݙیکھو تساں خود ݙٹھے وے، اتنی عوام ہے، لیکن مریم نواز ہے، اتنا رش کائنا ہئی۔ لیکن اڄ عمران خان جو آ جائے، اتنی عوام ہے، فل پیر رکھݨ دی جگہ کائنا ہئی سٹیڈیم وچ، اتنا رش ہے۔ لیکن میں تاں ٹائم نال نکل آیا، لیکن جیلے اڄݨ عوام فل ویندی پئی ہئی۔ تے میں اولاد اتھاں مغرب نماز پڑھنی، ٻاہر آ تے نماز پڑھی، کیونکہ میں نماز چوک ونڄاں، ہیں ڳالھ میں تاں کہنا تہاکوں لائیو عمران خان وی ݙکھاواں۔ اونویں تساں ٹی وی تے ݙیہدے وے، لیکن تہاکوں میں جیڑھا اے اڄ ویو ݙکھایا سٹیڈیم دے وچ، اے تہاکوں ہک عوام دا جوش ݙکھایا عمران خان واسطے۔ باقی تھئی ویڈیو دا اینڈ، امید کرنے ساݙے ادی ویڈیو لڳے تے ساݙا چینل ضرور سبسکرائب کریسو، بیل دا بٹن لازمی کرو، لازمی لے۔ باقی ضرور پاکستان زندہ باد، سرائیکی زندہ باد، اللہ حافظ، درے محبتاں۔ باقی اڄ جیڑھا میں کم کر بغداد رہ ڳیا ساری ݙینہوار، اتھوں میں عصر نماز تھئی آ پڑھی بس۔ تے او تو کل ول انشاءاللہ چھٹی دے ݙینہہ ہے، دا اتوار لڳا تاں کل ہی کم تھیوݨا، اپݨا مستری لایا اتھاں، مزدور وی لایا، کل وی کم تھیوݨا، تو او کل وی، کل ݙکھیسوں انشاءاللہ۔ باقی اڄ اللہ حافظ۔